نظم ہائے انتے ننتے نہ عشق نہ اظہار کریں کلام کوئی اخ معصوم اسس کنکن اخ نادان اسٹی نیکن نامخیٹی سچائی اس کنا استٹی عاجزی اس نا انام بیر کنکن اس کنا است بیر نیکن خلق کا نہ خنتیٹی تینا جہانی خناسٹ کنا مہرٹی تینے پلس خناسس عوض اللہ معصوم ننا خواہشاتیٹی ہائے انتے ننتے نہ عشق نہ اظہار کرین انتے تینا حقیقت درست کرین تاسا نیکن معصوم افیس تاسا ای نیکن نادان افٹ تاسا نہ مخیٹی سچائی اف داسا کنا استٹی عاجزی اف داسا نا دوک کنکن انام مفس داسا کنا است بیر نیکن خلپک داسا نا خنتیٹی ہچ فریبان بنا داسا کنتون مہر نا پل اف داسا خواہشاک ہوس ناؤ ہائے انتے ننتے نہ عشق نہ اظہار کرین